Ассаламу алейкум, бинандаҳои гиромӣ. Барномаи иттилоотии ахборро мустақиман аз студияи марказии телевизиони Тоҷикистон манзуратон мегардонем. Дар студия бо шумо Сафсан Ғайрзода. Бо мақсади шаффоф, ошкоро ва демократӣ гузарондани интихобот, инчунин мушоҳидаи раванди он, мушоҳидони байналмилалӣ аз хориҷи кишвар ва созмонҳои минтақавию байналмилалӣ ба Тоҷикистон ташриф оварданд. Раиси комиссияи марказии интихобот ва райпурсии Ҷумҳурии Тоҷикистон Бахтиёр Худоёрзода ҳайати мушоҳидони байналмилалиро аз дафтари ниҳодҳои демократӣ ва ҳуқуқи инсони Созмони амният ва ҳамкорӣ дар Аврупо оид ба арзёбии интихобот, ки ба Тоҷикистон ташриф оварданд, ба ҳузур пазируфт. Дар рафти суҳбат қайд гардид, ки ҷиҳати шаффоф ва демократӣ гузарондани интихоботи дар пеш истода, комиссия дар самти фаъолгардонии электорат, пешбурди корҳои иттилоотию машваратӣ, истифодаи платформаҳои нави иттилоотӣ дар ин раванд, ҳамкорӣ бо ҷомеаи шаҳрвандӣ, ҷалби назараси занон дар ҳайати комиссияҳои интихоботӣ, волонтёрон, дуяи чораҳо вобаста ба пешгирии паҳншавии бемории COVID-19 дар ҳавза ва участкаҳои интихоботӣ, дар рӯзи интихобот ва дигар масъалаҳои вобаста ба интихоботи президенти Ҷумҳурии Тоҷикистон корҳои мушаххасро ба анҷом расонидааст. Дар рафти мулоқот ҷонибҳо инчунин доир ба дигар масъалаҳои вобаста ба муқаррароти қонунгузории интихоботи кишвар, низоми интихоботӣ, вазифаҳои комиссияҳои интихоботӣ ва нақши мушоҳидони байналмилалию миллӣ дар раванди интихобот мубодилаи афкор намуданд. Муносибатҳои дуҷониба ва бисёрҷонибаи Ҷумҳурии Тоҷикистон ва Ҷумҳурии Узбекистон, ки решаи таърихӣ доранд, бо ташаббуси созанда ва дурбинонаи сарони давлатҳои Тоҷикистон ва Узбекистон, муҳтарам Эмомалӣ Раҳмон ва муҳтарам Шавкат Мирзиёев, марҳилаи нави рушдро касб намуданд. Ҷиҳати тақвият бахшидани ҳамкориҳои тиҷоратию иқтисодӣ ва сармоягузорӣ, имрӯз ҳайати беш аз 100 нафараи Ҷумҳурии Узбекистон ба Ҷумҳурии Тоҷикистон ташриф оварданд. Тафсилоти бештари мавзӯъ дар таҳияи Нуриддини Қурбон ва ҳудури истам. 28 сентябри соли равон ҳайати бо нуфузи намояндагони бахши иқтисоду савдо, сармоягузорӣ ва дигар шахсони расмии Ҷумҳурии Узбекистон ба Ҷумҳурии Тоҷикистон ташриф оварданд. Меҳмононро намояндагони ҳукумати Ҷумҳурии Тоҷикистон ва дигар шахсони расмӣ истиқбол гирифтанд. Ҳайати меҳмонон дар доираи ин сафар бо ҳамтоёни тоҷики худ дар шаҳри Душанбе мулоқоту вохӯриҳо доир намуда, дар ҷаласаи 7-уми комиссияи байниҳукуматии Тоҷикистону Узбекистон оид ба ҳамкориҳои тиҷоратӣ ва иқтисодии миёни ду давлат иштирок хоҳанд кард. Бино ба таъкиди коршиносон, табодули савдои дуҷонибаи Тоҷикистону Узбекистон нишон медиҳад, ки ду кишвари дӯсту ҳамсоя дар самти густариш бахшидани ҳамкориҳои иқтисодию сармоягузорӣ ва тиҷоратӣ дорои иқтидор ва имкониятҳои васеъ мебошанд. Натиҷаи тақвият бахшидани ҳамкориҳо дар бахшҳои тиҷоратию иқтисодӣ буд, ки давоми ду соли охир гардиши молу маҳсулот байни Ҷумҳурии Тоҷикистон ва Ҷумҳурии Узбекистон афзоиш шофта ба натиҷаҳои назаррас ноил гардиданд. Бояд таъкид намуд, ки равобити дуҷониба ва мутақобилан судманди Ҷумҳурии Тоҷикистон бо Ҷумҳурии Узбекистон омили муҳимтарини пешрафти соҳаҳои калиди аз ҷумла иқтисоду савдо барои ҳар ду ҷониб заминаи асосӣ мегузоранд. Аз ин рӯ баррасии ҳамкориҳои дуҷониба бо иштироки намояндагони бахшҳои мухталифи ҳар ду ҷониб метавонад дар оянда роҳҳои нави ҳамкориҳои судманди тиҷоратию иқтисодӣ ва сармоягузорӣ ро барои ҷонибҳо боз намояд. Нуриддин Қурбон, Баҳодури Истам барои барномаи ахбор. Имрӯз дар доираи сафари кории ҳайати илму адаб ва фарҳанги Ҷумҳурии Узбекистон, хоса рӯзноманигорон бо мақсади шиносоӣ аз ҷараёни кору фаъолияти гурӯҳи эҷодӣ ба телевизиони Тоҷикистон ташриф оварданд. Тафсилоти бештар дар гузориши Маночеҳри Сулаймон. Бо ибтикори роҳбарияти олии ду давлати ҳамсоя ва ду миллати ба ҳам дӯсту бародар тоҷику узбек, имрӯз ҳамкориҳои судман байни ҳукумати Ҷумҳурии Тоҷикистон ва ҳукумати Ҷумҳурии Узбекистон дар ҳама соҳаҳо ба роҳ монда шуда рӯз аз рӯз густариш меёбанд. Имрӯз дар доираи сафари кории ҳайати илму адаб ва фарҳанги Ҷумҳурии Узбекистон хоса рӯзноманигорон бо мақсади шиносоӣ аз ҷараёни кору фаъолияти гурӯҳи эҷодӣ ба телевизиони Тоҷикистон ташриф оварданд. Меҳмононро дар саҳни телевизион намояндагони кумитаи телевизион ва радиои назди ҳукумати Ҷумҳурии Тоҷикистон ва масъулини як қатор шабакаҳои давлатии телевизионӣ ва радиоӣ ва як гурӯҳи рӯзноманигорони тоҷик гарму самимӣ истиқбол гирифтанд.
گروهی روزنامه‌نگاران ازبک نخست از کتابخانه مرکز تکنیکی تلویزیون و رادیو شناس شدند. به روزنامه‌نگاران ازبک اطلاع داده شد که در کتابخانه نامگوی زیادی اثرهای علمی و بدیعی، صحاوی و روزنامه و مجله‌ها موجود بوده، همه روزه روزنامه‌نگاران از آن وسیله استفاده می‌نمایند. روزنامه‌نگاران ازبک چند از روزنامه و مجله‌ها را ورق زده از محتوای آن برخوردار گردیدند. گفته شد که در کتابخانه کتاب‌های گوناگون به زبان ازبکی نیز جمع‌آوری شده است. سپس هیئت روزنامه‌نگاران از دستگاه مرکزی پخش برنامه‌های تلویزیون تاجیکستان دیدن کردند. ضمن شناسایی گفته شد که تمام برنامه‌های تلویزیونی از طریق این دستگاه پخش می‌گردد و عین زمان برنامه‌های تلویزیون تاجیکستان را در سراسر جهان طریق محوره نیز تماشا می‌نمایند. روزنامه‌نگاران ازبک در برنامه پگاوریم تلویزیون تاجیکستان که با زبان روسی تهیه و پخش می‌گردد شرکت ورزیده، از رشد همکاری‌های دو کشوری به هم دوست و برادر اظهار اندیشه کردند. در برنامه چند از هنرمندان خوش‌سلیقه تاجیک و گروه دایره‌نوازان نوروز نیز اشتراک کرده، سرود و نوهای دلانگیز پیشنهاد نمودند که خاطر مهمانان را بلیده گردانید. در رفتی برنامه جوان چیردست تاجیک روی قوغاز چهره دو علیم و ادیب زبردست تاجیک و ازبک عبدالرحمن جامی و علیشر نوایی را تصویر میکرد که بازگوی پیوندگری دوستی و رفاقت، برادری و عهد استاد و شاگردی میباشد تصویر مینمود. تاجیکستان گه سفرمز بزده جده که تاثیراتلار گه بای بولی اپده. از این سفر در تاجیکستان ما تأثیرات زیاده برداشتیم. دوامی دو روزه که ما در جمهوری تاجیکستان مهمان هستیم، از مهمان نوازی مردم برادر تاجیکستان خیلی خوشنود شدیم. امروز ما از شرایط کاری کارمندان تلویزیون تاجیکستان دیدن نمودیم و در آینده تبادل تجربه رو بیشتر براه میمانیم. با ابتکار سران دو دولت همسایه، پرزیدنت جمهوری ازبکستان شوکت میرزیویف و پرزیدنت جمهوری تاجیکستان محترم امومالی رحمان، امروز همکاری های سودمند بین حکومت جمهوری تاجیکستان و حکومت جمهوری ازبکستان در همه ساحه ها باز هم بیشتر تقویت یافته است. من باوری دارم که دوستی ملت ازبک و ملت تاجیک باز هم قوی میگردد و رفت آمد ها میان این دو دولت بیشتر میشود. بعدان گروهی روزنامه‌نگاران ازبک از استودیوی مرکزی تلویزیون تاجیکستان دیدن کرده در برنامه مسیر دوستی اشتراک نمودند. مضمون و محتوای برنامه دوستی و رفاقت دو کشور و همکاری‌های گوناگون جنبه‌ای بین کشورهای شریکی استراتژی را در بر می‌گیرد. مهمانان اوید به پیوندی نوگسستنی کشورهای همسرحد و رفاقت و برادری اظهار اندیشه نموده، تشبث‌های سازنده و ابتکارات نجیبانه رهبران کشورها را نمونه عبرت برای نسل آینده در سمت همکاری‌های ثمره‌بخش ارزیابی نمودند. در صحن تلویزیون روزنامه‌نگاران ازبک از شرایط‌های ثبت و پخش مستقیم استودیوی سیار شناس شدند. اطلاع داده شد که استودیوی مذکور پورا با تجهیزات و دستگاه‌های رقمی مجهز بوده، اقتدار وسیع پخش مستقیم برنامه‌های گوناگون را دارد. هیئت روزنامه‌نگاران ازبک با تأثیرات نیک با تحفه‌های خاطره‌ای قدردانی گردیدند. منوچهر سلیمان، محی‌الدین محمد داوود، فرهاد واسه، اخبار. با مقصدی در سطح بلند تشکیلی گزارایندنی معرکه مهم سیاسی برای خدگیری اهالی و فوند منزل، در ناحیه دنغره ولایت خطلون تدبیرهای ضروری عملی کرده می شود. تا امروز کوچه و محله ها و منزل های زیست مشخص و رقم گذاری کرده شده، چند مشورت آموزشی نیز در بین اهالی گزاراینده شده است. گزارش همکارانمان. در ناحیه دنغره برای در سطح ضروری گزاروندن چورابینی برای خدگیری اهالی و فوند منزل در جمهوری تاجیکستان، در دایره کارهای آمادگی خریطه ناحیه و نقشه سخیماتیکی شهرک تهیه گردیده، در 24 کوچه و محله های جماعت شهرک دنغره منزل های استقامتی و بنا و انشاءات ها رقم گذاری کرده شدند. در ناحیه 8 جماعت دهات و 1 جماعت شهرک عمل میکنند. برای معین نمودن دورنمای منبعده رشد وضع اقتصادی و اجتماعی در حدود جماعت های شهرک و دهات ناحیه 10 شعبه به قیدگیری تاسیس داده شده. برای خدگیری اهالی و فوند منزل در جمهوری تاجیکستان که از سنه 1 تا 15 اکتبر گذرانده می شود، از حساب زیویان، کارمندان تشکیلات و مؤسسه و جوانان فعال 378 نفر به این معرکه مهم سیاسی جلب کرده می شوند. آمادگی برای خدگیری اهالی و فوند منزل در ناحیه دنغره پورا برآمده شده است. از حساب حکومت ناحیه با ما برای رقم گذاری کردن خانه ها مبلغ جدا کرده شده است. مردم ناحیه دنغره برای خدگیری
آماده و تیار می باشند. از جانب ریاست آمار ناحیه در دایره کارهای آمادگی 10 نفر مدیران شعبه و دستوردهنده نظارتچیان الکی به مشورت آموزشی فرا گرفته شده. این تدبیر امروزها طبق نقشه با 378 نفر حسابچیان در دهات جریان دارد. در ناحیه از طرف شخصان متصدی کارهای ترغیباتی نیز در میان اهالی به راه مانده شده. اوید بر روزهای برگزاری چورابینی مذکور شعار و آویزه ها در هر یک دهات و کوچه و محله ها نصب کرده شده است. صلاح‌الدین ایماتوف، زاخیبک فیضالوف برای برنامه اطلاعاتی اخبار از ناحیه دنغره. بینندههои عزیز، چند لحظه پیش از خدمات مطبوعاتی پرزیدنت جمهوری تاجیکستان اطلاع دادند که امروز تحت ریاست اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان رئیس حکومت مملکت محترم امامعلی رحمون مجلس حکومت جمهوری تاجیکستان برگزار گردید. در آغاز کاری مجلس اوید به عملیگردی برنامه دستگیری دولتی صاحبکاری در جمهوری تاجیکستان برای سالهای 2012-2020 که با قرار حکومت جمهوری تاجیکستان از 3 اپریل سال 2012 تحت رقم 201 تصدیق شده است، حسابات معاون یکم رئیس کمیته دولتی سرمایه گذاری و اداره اموال دولتی شرف شیرعلی زاده شنیده شد. برنامه دستگیری دولتی صاحبکاری در جمهوری تاجیکستان برای سالهای 2012-2020 که با قرار حکومت جمهوری تاجیکستان از 3 اپریل سال 2012 قبول شده است، در سمت سیاست دستگیری صاحبکاری سنت بی‌نهایت مهم ارزیابی گردیده. آن برای گذراندن اصلاحات دوره به دوره و مجموعه قانونگذاری جمهوری تاجیکستان، نوسازی استحصالات و روندهای تکنولوژی، جلب سرمایه خارجی و وطنی، تقویت همکاری‌های دولت بخش خصوصی، مکمل سازی نظام قرضدهی و مالیوی دستگیری سوبیکت های صاحبکاری خردمیانه، پیشنهاد سوبسیدیه های دولتی و قرض امتیازناک با سوبیکت های صاحبکاران خردمیانه، بهتر نمودن صفت، افزون نمودن حجم استحصالات محصولات وطنی و با صادرات نگرانیده شده مساعدت نمود. قید نمودن ضرور است که برنامه دستگیری دولتی صاحبکاری در جمهوری تاجیکستان برای سالهای 2012-2020 در 3 مرحله: مرحله اول سالهای 2012-2014، مرحله دوم 2015-2017 و مرحله سوم 2018-2020 در اساس نقشه های چورابینی هایی که برای تطبیق برنامه دولتی دستگیری صاحبکاری با ترتیب مقرر گردیده از جانب حکومت جمهوری تاجیکستان قبول کرده شدند تطبیق گردید. در نتیجه تطبیق برنامه دستگیری دولتی صاحبکاری در جمهوری تاجیکستان برای سالهای 2012-2020 شماره سوبیکت های فعالیت صاحبکاری عمل کننده از 187 هزار سال 2012 تا 328 هزار در سال 2020 رسانیده شد. در این روند حصه بخش خصوصی در مجموع محصولات داخلی 70%، در تامین شغل اهالی 68% و در پرداخت های اندازها 80% را تشکیل داد. رشد بخش خصوصی توسط بهتر نمودن فضای سرمایه گذاری و دستگیری دولتی صاحبکاری یکی از سمت‌های مهمترین سیاست سازنده پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمون حکومت مملکت میباشد و در دوران استقلالیت اصلاحات کلی قانونگذاری در بخش‌های سرمایه گذاری و صاحبکاری گذرانده شد. از جمله تشکیل نظام حقوقی و اقتصادی شریکی دولت و بخش خصوصی، مکالمه دولت با بخش خصوصی، سودگردانی رسمیات به قیدگیری صاحبکاری، با تنظیم درآوردن سنجش های فعالیت سوبیکت های خواجگیداری، نظام اجازت دهی، اجازت نامدهی، تشکل نظام اندازبندی و سودگردانی سودای بیرونه اصلاحات منفیتناکی می باشد که به رشد بخش خصوصی تکون جدی بخشیدند. در 8 سال اخیر جمهوری تاجیکستان موقع خود را در حسابات پیشبرد صاحبکاری به طور نظررس بهتر کرده. در نتیجه اصلاحات گذراننده حکومت کشور در سالهای 2015 و 2020 جمهوری تاجیکستان دو مرتبه به قطار دهگانه کشورهای اصلاحاتگر شامل گردید. برای ساده و آسان نمودن فعالیت صاحبکاری و به معیارهای معاصر برابر نمودن آن، نظامهای روزانه یگانه برای به رسمیت دراری عملیات سودگردانی و وارداتی و ترانزیتی، دسترس نمودن اجازت کارهای ساختمانی، پیشنهاد شرطهای تکنیکی اوید با پیوستشوی با شبکه های برقی برای با قیدگیری اموال غیر منقول، اینچنین مکانیزم های دیگری مؤثر با استفاده تکنولوژی های الکترونی کاری گردیده بر رشد فعالیت صاحبکاری مساعدت نموده ایستادند. در کاری مجلس حکومت مملکت اوید با لایحه قانون جمهوری تاجیکستان
در برای تیار نمودنی متخصصان با در نظر داشت طلبات بازار مهنت، وزیر مهنت، مهاجرت و شغل اهالی گلرو جبارزاده در برای استراتیگی ملی رشد معارف جمهوری تاجیکستان برای دوره تا سال 2030، وزیر معارف و علم محمد یوسف امامزاده و در برای برنامه رشد صنعت ماشینسازی جمهوری تاجیکستان برای سالهای 2020-2025، وزیر صنعت و تکنولوژی های نو زروبیدین فیضالله زاده حسابات دادند. سپس اعضای حکومت مملکت لایحه‌های یک قطار قانون ها از جمله درباره لایحه قانون کنستیتوسیونی جمهوری تاجیکستان اید به وارد نمودن تغییر به قانون کنستیتوسیونی جمهوری تاجیکستان درباره مقامات پروکوراتوری جمهوری تاجیکستان درباره لایحه قانون جمهوری تاجیکستان اید به وارد نمودن تغییر به قانون جمهوری تاجیکستان درباره مقامات امنیت ملی جمهوری تاجیکستان درباره لایحه قانون جمهوری تاجیکستان اید به وارد نمودن تغییر به قانون جمهوری تاجیکستان در برای اگنتی نظارت دولتی مالیوی و مبارزه با کروپسی جمهوری تاجیکستان در برای لایحه قانون جمهوری تاجیکستان اید به وارد نمودن تغییر به قانون جمهوری تاجیکستان در برای میلیسیا محاکمه کردند لایحه های قانون ها در برای لایحه قانون جمهوری تاجیکستان اید به وارد نمودن تغییر به قانون جمهوری تاجیکستان در برای حفظ حقوق های کودک و در برای لایحه قانون جمهوری تاجیکستان اید به وارد نمودن تغییر به قانون جمهوری تاجیکستان در برای حفظ اجتماعی معیوبان از مسئله های دیگر و مهم بود که از طرف اعضای حکومت محاکمه گردیده برای بررسی به مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان ارسال کرده شد در آخر کار مجلس رئیس حکومت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امام علی رحمان بار دیگر توجه اعضای حکومت کشور را به حل مسئله های مبرم روز اجرای سفارش های مجلس نوبتی حکومت جمهوری دستور سفارش های سرور دولت برای تامین نقشه تیرماهی، استفاده سمرانوک زمین های نزدی هاولگی، تزانیدن جمعوری به تلاف حاصل شالی، مکای دون، کارتوشکا، ذخیره تخمی در سطح ضروری برگزار کردن معرکه زمستان گزارانی و بسته به کمابی امسالا صرفکارانا استفاده کردن نیروی برق بهره رفع مشکلات فصل های تیرماه زمستانی در پیش ایستاده و با برق تامین نمودن اهالی و ساحه های اقتصادی ملی ذخیره کافی مواد سوخت و خوراکواری جلب کرده از همه مسئولان ساختارهای دولتی اجرای حتمی آنها را طلب نمودند در ناحیه عبدالرحمن جامی ساختمان میدان پرچم دولتی آغاز گردیده در ماه نویبر مورد استفاده قرار داده می شود همزمان بنیاد و نوسازی بیش از 75 انشاءات دیگر نیز جریان دارد که تا تیر ماه امسال از جشن 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان به استفاده سپرده می شوند گزارش همکارانمان روند با سرعت کارهای آبادانی در شهر و ناحیه های ولایت قتلان در زمینه گرامی داشت سطح بلند از 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان منشأ گرفته شهروندان هدف دارند که این صحنه های بزرگ و فرخنده را با دستاوردهای شایان مهنتی استقبال گیرند در ناحیه عبدالرحمن جامی ساخت و ساز قریب 200 انشاءات به نقشه گرفته شده بود طور اطلاع دادن قبل از همه در جماعت شهرک عبدالرحمن جامی نوشتجات درآمدگاه ناحیه و جماعت با طرح خیلی زیبا و معاصر بنیاد کرده شده است که از آبادی این گوشه وطن درک می‌دهد در ساخت و ساز چنین انشاءات صاحبکاران ناحیه عبدالرحمن جامی نیز حصه ارزنده می‌گذارند در صحن بینای مقامات اجرایه و شعبه فرهنگ ناحیه عبدالرحمن جامی بنیاد میدان پرچم دولتی را به نقشه گرفتند کارهای سازندگی در این رمز دولتداری با مرام جریان داشته هفته های نزدیک مورد بهره برداری قرار داده می شود میدان پرچم ملی در شهرک عبدالرحمن جامی به زینت مرکز ناحیه شکوهی بیشتر زمی کند بخشیده به جشن 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان در نوی عبدالرحمن جامی 195 بنای انشاءات گوناگون به نقشه گرفته شده تا به امروز 141 بنای انشاءات ساخته به استفاده داده شده است و عین زمان در پرچم دولتی ساختمان ادامه دارد و البته با دستگیری کمیته معماری و ساختمان نزد حکومت جمهوری تاجیکستان کارهای ساختمانی ادامه دارد بلندی پرچم دولتی نوی عبدالرحمن جامی 40 متر رو در بر گرفته تصمیم گرفته ایم که تا 6 نویبر
سالی 2020 ساخته با استفاده بدیم. در دایره نقشه چورابینی ها تشکیلات و مؤسسه های ناحیه عبدالرحمن جامی کارهای آبادانی را وابسته به سمت و ساحه خود تحکیم بخشیدند. کارمندان اداره دولتی بهداشت زمین و آبیاری در ناحیه عبدالرحمن جامی محض با نظرداشت پذیرایی از جشنهای بزرگ و تاریخی انشاءات ساحه را پورا تجدید و ازنسازی کرده وضع خدمت رسانی تأمینات آب را به خواجگی های کشاورزی بهتر نمودند. دوام سال زیاده از 25 انشاءات های گیدراتکنیکی از تعمیر برآورده شدند، رنگ بار کرده شدند. دو ایستگاه آبکشی ناحیه که با 1176 گکتار زمین آبیاری میکند پورا از تعمیر برآورده شد و در دوام سال زیاده از 300 گکتار زمین ها حالت ملیاراتیویشون بهگردانده شد که این به نتیجه دلخواه گرفتن از طرف خواجگی دهقانی و فرمری یک مساعدت کلان میکند. این چنین بعد از 1 اکتبر همین سال نقشه چورابینی تیرمایی زمستانی برای سالهای 2020-2021 آغاز می‌یابد که در آن به نقشه گرفته شده زیاده از 48 کیلومتر زهبر و زهکش تازه کرده می‌شوند و زیاده از 40 کیلومتر شبکه‌های آبیاری تازه کرده می‌شوند، زیاده از 25 نقطه آبچنکنی، زیاده از 30 تا انشاءات های گیدراتکنیکی تعمیر و ترمیم می‌شوند و رنگ و بور کرده می‌شوند. همین گونه کارهای سازندگی در بیمارخانه مرکزی ناحیه عبدالرحمن جامی و کارخانه فرعی دولتی به قیدگیری مال و ملک غیر منقول به راه مانده شده است. ساکنان ناحیه عبدالرحمن جامی هدف دارند که با تحکیم چنین اقدام‌های سازندگی در آبادانی ناحیه حصه ارزنده گذارند. بیننده های زوگرامی، این بود برنامه اطلاعاتی اخبار. خیر، سلامت باشید.